ay sirta oo dhani ku soo hooyato ka ay wax isku timaado halyeygii maxamed xaashi diiray dhehel buu ahaa wax alla waxaas oo laamay ninka ay ku soo ururay kaasuu ahaa isma qararayno saan u wada shaqaynayno iyo sida aanu nahay iyo nin weliba waxay hawshiisu tahay intaa haddaa bal halkaa iigu dhinto dhinacaas waa dhinacyaas kale waxaan u baxayaa dhinacii xagga عبد الله حاج احمد كريم طب جروب كاسي اوكي الله يوسف وحسام السعيد ايد وحاخد طبعا نوغونا خرشون نوغون لابن لابد ان ايه وحكالا وضع سليمان نوح ايا يوسف وحسام السعيد ايد امين نوغون لابد عسي وارمان انشينيرا دلقى اسمها كسوه هذا يقول خرشة ايا هذا تيير انت ايا منيرها ممكن لي تميلك قبك حكاسا نوغون السلام عليكم سيدي بعد سكوت بيدي سياسيين كما قال وقتها شوكا واسماعيل علي ابو بكر والملحوين كلين ايوه عمر عرفت قالب او وزير كارم هجمتها مركاله لقى وريش او وزير كتعليم تنصر لقى دقي لبدا منه وهو كان يياش حق سياسه سيدي بعد الله ورحلي يعني كسته اسمع كان لبدا من يسال كتيرين مجد حريريها واحس marka uu nixna aniga soo siiyo maxamed xaashi diiriya warka aniga ah iyo xiriiriya oo raggaani u gudbiya kana soo qaado warka oo u soo gudbiya halkan xaaladdu kolba halka ay maraysana wax uga sheega abriishkiisaraakiisha iyo siyaasiintiisiyaasiinti u dhexeeyey marka may ciidamadana lixdaa kaaga wakiil ahaa aduguna gebiga iyagoo dhan lixdaa noo wada wakiila somad kara gebiga iyaga oo dhan lixdaa noo wada wakiila oo halkaa isaga ayaa madaxda lixda markaa xiltiisu waa maxay wuxuu waxa weyaan madaxa hogaanka hawlgelinta yanmitada madaxa hogaanka warshadaha waa halkaa waa yarqatay madaxa hogaanka warshadaha hadday kharash tahay wuxuu xukumaa intaas oo milyan hadday kharash tahay intaas oo milyan wuxuu hogaanka warshadaha warshada kabidda ee halkan ku taal halkiisa warshada kabidda ee xamar ku taal tuyar oo kale oo qaalkaayi waa nin waa meesha ugu qayb badan ee baabuurta laga samayn ee wax walba laga samayn marxuumku waxaa uga jeedo waa nin hanadiisu meel uun haysato wax yagaas okay waxaan haddaba halkaa caawin isoo dariya siyaaba idin haddaba dareenkiina isku gudbisay intii intellectualka iyo inta yadaa askarta inta yadii xamalka joogtay iyaa shirkii ugu horreeyey ee aanu qabsanno ee koowaad ee snm dhaqdhaqaaqeed weli ma jirta weli ma jirta e dareenadeeda lagu qaday waxaanu ku qabsannay ragu kale geysisani nin adibinka halkaa idinla joogo oo la yaabaysaa alqamar waa amariyaamariyaatuuliypilotki maya waa ninkan hayday deegaanka sabca jaaka sabcasaba injineerka injineerka sabca jaaka gurigiisa ayaa raggu kala geysisan hadda waxaadna ka u fiirsataa aparatiski securityga ee afweyne awoogta ay leedahay shirkaa dhaqaaqta halkaa aan ku qabsanay mararka qaarkood magacyahaad iyo kuurta saatiraadayaashaba ka maqashaa aan la sheegin baa jire raggii saraakiisha waaweyn ahaa ee nagala qayb galay aroortii rigbaa yidhi innaga nadaaya ilaahay ka yaaba
وحنول يا وحش واحد تبي ويلي ما انت وين ولدتو ما قاعد يطلع بابا ما بابا كيف بان اذا انكم وان كبر احمد باشا تعرف لي انت شايفين يا مركز طبعا وحن فين قبل يا شو دي تاعك وحن تشاي هاي شو دي تاعك كيف راك انا وما كان وجهك الفرعون شو الفرعون اذا جاس حتى فكر حتى ما انا غير هاي ما كيف تجي ما غير هذول غير هاي ما وحاجتنا بلد يروح هل كان هو كيف تجي ما يا هل كان هيك الله وقت تجاه كل بدي هذا مركا قبل شدة قبل يا وحوي إمنيتي يا كاس إن الله يبصر قبلك ساسا حريري والله بيت ملك استكيري كرا هل كان تيجي كرا ورك هل كان بدنيا بقى درين كائن ما إلى هيا متجت هل كان يجي مركا نصلا وهذا نهاي ليه لي يا مالين maalmaha kamida sidii aan u taagnay iyaleed hoggaankii warshadaha waa laga bedelay shirkada hagaag u fursada baabuurkiina iyo baabuurkiina waa laga qaaday haddii wuxuu xikmayayna waa aniga idiin sheegay baabuur markaa arrinta markaa aan maqlay waxay ugu noqotay arrin jaad aniga markaa baabuurta jidda iiga soo socda baabuurka waa korolla waa baabuurtii ugu horreysay ee xamar korolla ayntaasa soo gasha anigu markaa waxaan ahay waxaan ka shaqeeyaa murtabaeenu ahay ciidanka kaydka qaranka jamhuuriyadda soomaaliyeed iyo ninkayga labaada murtanbaa taliyaha anigu hibeenkiisaan halkaa murtangaashaan dhinac miidiya marka dhinac layga soo weeraro dee waa nin أفوي محمد سياب بخي سنت فيه هاي سقى إيه كاشان وحق إيصور شيء يلا يما سو مركب مركاو حاله هاي ربا بابور بابور أبو شو خطبه إيه بابور حاسك إيه عدمت اللي مكيد خدات كل جيه تبغو نقطة تشيف إنسبكتر با كوكا من تاني كل جيه كاكاريا والله مقليا تتكوين مقليا ولا نور تشيف إنسبكتر بابور كيف وضع وعفورته يا حاسك أيو سكون كي يا يدرو ومعلم أو كينا الله يبارك لي ونحك إذا أنت بقولك أيو ما يا أبو هاي كان أنا بقول وهان هاي مرة تهجين كم مرة هالكل إذا أنت يسوع معلم أبدا نقول لك تهجين كم مرة هالكل من هالكا أدي يا كفان يعني إلهي ما تجده وأنا هرك كركب مرة حار ayaa waxa haa aanu ruux laga kabaray aan bixin say turufu ahay okay halka hadaba markay barayso iyo markii taa laga tago mararka qaar waxaan ii sheegay shakigu inaa qiimo baabuur kaygi oo maxamed cabdi ismaaciil doktor kan maanta jooga barbara ka soo tirin ay ka soo kaheeyeen qoroolihii iyo goor galab afartii galab يا كريجي اللي سوهر شوك يا أبارتي كلام بيمو كريجي اللي سوهر شوك بركا كريجي اللي سوهر شوك يا إن شاء الله سوك عيو وام حيوان غسري وابابو كي كرولا ده اي جدا لغا ده صوت ايه هذا القام دكتور هاي سوت دي هويا خرش كي قيلان ده بابو كتحيو محمد حاسي تيري اللي وكي كريجي سو أفكار في الأشياء أوكي هذا القرآن محمد سالك وريج ويوري وحانو نهي رك لا تنبيه وحانو نهي رك احترامي وحانو نهي رك آن حتي انت اللي كويني لكلوه اللي هاي آن لكلي نكن نوم رحبا إن هم حاسي تيري أنا مر قرآن قبوات سيد من كتفتو علي ويدي برهد الهلي تبعاده سي تورد ليه لا تبي عدي سأن كور هذا بانو ليه لو was gold بان gold in his character gold in his manner gold in his activities gold gold in his courage and subtlety انت قاسو طنبا مركرك لك يا سيد الله هاي من تهب من الهي ديك سامر ايه دلقات سيدوها
من عقل إلهي كم من نيستي أو مرح نمو حد أمكتني لأيوه محا تاو حايدين عطيني بل انت تقوله قبل هاي ايك إذا ما لو وقتنا انت لا توالس كواتنا ندع واحد تدع سياسينتي وحاسوس تسيري إستغيك سوء أمرت أنا قريبي أنا الحرير كريم باجر أنا إستغى أمبا الحريرك كاكاتا حريرك كلنا بحال أكتيا أبقى سياسي تا مرحبا حاسو حساب صوء تبا أو أي سيدا أخا تبا أو أن سيدا كتك نبا مركا وحسو مرك إستحلقا مايا أبقى مركا وإنا كتر وحاجرا قريب كلا أو انتلقتوالي سواوين أو شقالة سيبل سرفنت سواوين أو أيا محمد حاشق وما تتاكن عبد السلام وطوغة سعودية وطانع السعودية وحكاً لكو زكي حسن عيسى وما تتوغة حسن عالي ولدي الله هو نحارستي في دخسي الله هو نحارستي رقاسنا والرق حالكم تتكي وطتتوغة ودون إيه حالكلك إنا إيه ونا حالكا قبل عبان إيه إيه أنك إن يربان مودا كونترا فرساليتي إنا إنو أحيسو أنا وحنا نعمل، وارتبط وحكمة بلعب كرنه، كارايا أو، هل كان أقبلوني؟ يبغون حين لي، كوي مهندس جاد لشقيني يا بتحليل لي دي واسمع العلاب كوريا كان هذا يعني وين كنت تاني؟ فيوكا دفتيك فيوكا عن كلا هاي سام، صار في هاي، يبغون مركا ويكبرهم سدة وهاي أبهم لندن، هاي تاني كذا كل كسر يوهم بروجان، لندن مركا أبهم وهالقصي كذا أوقع، تفسير. كاد درينكين حق كدو مترنو قراء السياسينتي رضي سبيل كيات سبالا عيدان با بويانكي يميل التاريكي مركان لغو دواقيو حريد انتال لك حريكين ومالكو بعيد كالسوني مجرتا حال أنه مركا إيه غنك من هتوكو إلى لندا با أبحي ولي انتا حتى با دواقا سيد أنه وحانو لينا حريد هذا واسي قولوا منه با لوتيرا وحانو لينا هب درين ورقلين انتلات وارس كوبان عبد اسماعيل تسي يوسف وسلسلي صليبان نوح وهي أصوات حتى إيه وقوي تعيش أي كلية ما حد إيه سير وأن اسكحر النهي وأن ورسعنا وأن كل عينا وأن سكو كولا من ذي سنهي إن أنا إني مكاسي نجد دك دكين أو هرأ وقت نواكين وحانا إيه بقالو تيتينه إتوبيا وبحيد يدنا أعلم وعلوك وأخيرا نتتمرن كريم وأخيرا جابي إثيوبيا من أبحينا وأنا نمكي إثيوبيا تتكوي وليري حسية تدبا تاقن يا نمكي إذا إثيوبيا من أبحيا يو هلوها سنين كرياترا والعنوين يا الله هستي أنك نتليه كيانا ربوي محمد حاشي يا أنك يقولوا بكوتش داو حبا لها لن تقالك بديها وهالكي أنكبلون ترانكلكم هرجيسا برع وبربرة بحديدة بورها وكر قولس ون قولس تو أنكلو سنتر كأنو فريسان انت عساق على قولو وقشا عيك قريب كالوحي نليهم ما يأي أنسعون وأي مبحن دوت تاس دوت بربرة دوت آت وبربرة نقطة سي الله سي أنوس كمر نوان كروين ما علم على ما هكمل يعني كاهن بها كيمت وهو كيمت هرقيسا وهو نوكو يمت حمر تاريس كي كودو حاجوكا أنا قو هكال ويجين كو هكالك هلو كنتا مصبيه وهو كان تحريرك تبدا كشاقية إيا الدايب وهو كان واحد رشا فسدح رجبان يا تريس كنت شوهي محمد كاهي مكو هالكا كيب وهي يقول مكايب آل الشينة إيا أحمد لك شهادتي لبضي أهر بحي إيا مكايب حتى أبان القيدي هي طورها يجب عليك وهي لها ندرح كأقول هو هو حكي قام والله كرا بهد إيا وحنان قار ليدي من كان مصبيحي ليدا وما غير كان حاشين يا الله يا أكرم واحد هاي
أنه حنو هيسنا ونقول هتان تغنو مركان قولي قرن تادر إنو محبا سياديو دولتي سمعتك أوفيدين إلا هم تصال أفكره إلا بالله سدام عن أفكره واريا أهرب حيا خلقا وحن كوكو سمي قوان في أهرب حتاها هذا الشيخ هذا الشينة إيا أحمد نقا صدره ساسي أبيك سيستي وارياره وارلبا داني لازم تورتي وفتي نين عدم بكي أشير أنا حكم بأبو بهم وارلبا داني لازم تورتي ساس معه يكتي سانو غني إيا يقد لكتال أنه لغا كراتي وين يعني كوني وكسي سبتال يركوا تايسوس كراتال قهدين يصب الله درد ويقان أو قلت سوف أيو نوغ الشيكين وارنيش اللي تلي أحمد لك حنا عدم بكي أنا شير وهاك محالك قبل دب لنبان فرت الهدك تاني نكاء الرتيسة مركزتي وحنقوم من نوع حسوسنا هدان أقونت أمرك هلك أولي هاي هداي ميت بيالات هاي هداي ميت ديلانت هاي هداي ميت كرات هاي هدان كرات هاي مرنبا بهتاك كما سطاقي إيه علمو فحالي إذا هداك فرت علمو مركز توايال علمو بارخيو وحالي إليه أو أنا غير كينا حتى إذا الحاشين كانت صدح كل أوني نمر كل كوري كقاطع ومحاو سياس هو وكاسان فكرة ياسم صدح كل أوني لهي لكي آقا قول عايستا ما يلابا إمتا كون كوغوطا نتايا تال كوابا كو قوان وكا فكر كاي حتى يصدح لكم شوف صدح لكم إلا تاريخ بتجارك توتا وحنا رسول مرة يصدح لكم هذين كا وهي لها جوين أقول لك إيه أدين حسوني وحوي طال منه كان كان قلنت شوقة وبريتول الله بدي إني أقول هي أي بحيان وأنا الله يجعل ربو إن الحبور كل حاج وكانوا يا وحن قرية يا ورقة أمر يا عيد ماذا عيد ماذا قيد تبعه يا عيد ماذا حدود تكوئك سراكيشاس هاو قاري وضاني مركا إيزو بدي حتى يشدال تاي يا حتى يتاقلين تاي وقلت دالة هني كيف قرية؟ هني كيف قرية؟ وجود دلالة إنتها وياي سامن نقطة وأنا كيف قال؟ هكين عليك كافر وحمل كشر ذي قري. أبي كم كله قصري وين البحر لبلا؟ إن الله بلا البحر وحمر أي تاج؟ حمر أن تاج تاج. إن تاريخ الصغار طات شا استيل طات كنت. حويت. استيل. وإلا أيوم ما استيلية الطبعات تجيب قصون نقطة وإلا استيلية مثل جوري ها مركي أي بحيين ها مركي أي بحيين هو استيلية سكيور رانتي سمعلام نيلها أقول ها وستيلية تباك بلين ها مركا وحانو كوش اللي يقولي نيلك تشوبا بلعاك بلعاك هيدا و أدو هل يو اس اي كي نكا حمر كراري أقاقاك كيقا وحانو هلقا أولا تقني وبقد بقد يهرب عقو وحيالها وكينو يا رجالها إذا إذا كير وربو حبيكا هل كامل كالب شيريجي إيه قوان كالقاتي إن أي أحمد بقى يا آدم شينة وحان مكارو قبا يسمي واسوك لك أنا قل بابور كيكا شبان بقى فريه بابور قعان تاسا وقوان مركا سوك لي استاد كيدوا نا بابور كي شبان كي ما يسمح شيء بلا قوم بك حيا يسكون تيجا بقى عطا وحي وحي واخر يسك باور كي يعطيش بار الى هي كيا صوتك تو كي حي سنه كارت رئيس حكى لك كارت تعالوا كي حكوا سان قول ما تشوف او سو كافور هيك انت كتير خلق يا ميركي الصوم دين واذا اليه فاش ورمين كاتره تقول لا هي تشبتي مغلو خيا فرت هاكا وحي يا شيخ فقط مركو ساعي وصور نعيفاي الكايدي ريال كوفي وان اكتاي مانتو قلوة رامسي